استقلال و فیض و نصرت تینجوی آسایشتگی کشور امروز باعث گردید که هنر و هنرمندی در تمام منطقه های تاجیکستان رشد یابد و صاحبان هنر از شرافت آن زندگی خود را شایسته و سعادتمندانه پیش برند. هنر واقعاً یک وسیله معرفی کننده فرهنگ و تاریخ، مدنیت و صنعت ملی بوده. هنرمندان توسط اعجاز دستانشان این بایگری ها را به جهان پیشکش می سازند. خوری جون و سوزنی دستت بمرم، چشمت بره و زبی نشستت بمرم. با قامتی من جمعه بدوزی هر سال، دست و دلی داماد پرستت بمرم. نان را شکند نانی مست شکند، ارمانی دلی مردمی مست چا شکند. دستات بمرم دختری لاچر پس، نانا تخرم مزه نانات منبه. در ناحیه مسجح نیز بانوان و مادران صاحب هنر عنعنه‌های نیک اجدادی را امروز ادامه داده در رشد هنرهای جامه‌دوزی و گلدوزی، کرپه‌دوزی و کرته‌دوزی و بسیار دیگر نمودهای هنر سهمگذار هستند و با آماده نمودن شاگردان موفق من بعد نیز در پا برجا ماندن این میراث نیاگان تلاش می‌ورزند. در هر یک منطقه ناحیه مسجح مخصوص هنرهایی هستند که از قدیم میراث ماندند و امروز نیز محبوبیت دارند. جیک بافی یا کشه روزه‌دوزی نیز از نوع چنین هنرهاست که با شرافت دانندگان آن امروز از نو احیا شده مورد استفاده قرار گرفته است. هنرمند منظور امانوه که اساساً با همین هنر مشغول است، امروز این شغل خود را درآمد اساسی عائله‌اش می‌داند و آموختن هنر را باشد برای جوان دختران ضرور می‌سازد. به جناب عالی پیشوای ملت امام علی رحمان 100 بار رحمت که احیا نمودن هنرهای مردمی، ما از نو همین هنرهایی که از بین رفته استادن احیا نمودیم و این کاهش دادن به کمبزاعتی که کمبزاعتی احد در تاجیکستان کاهش دادن است، چون که به هر یک هنرمندی ما این سودا کردن، یعنی پول آورد، درآمد آوردن به اهل عائله خود میشه، یک درآمدی اولویه. این برای همین جناب عالی پیشوای میره در هر یک برآمد خودشان به کسب آموزی نهایت اهمیت جدی داده ایستادند که باید هر یک دختر تاجیک کسب آموزد. از قدیم مردمان مسجد ما گل دوزی میکردند، 2-3 نفر در یک خانه ششته روجا میبافتند. اینا چمیلق میگفتیم ما پیشتر، هر یک دختر تاجیک در صندوقش هوای داشته باشد، بعد جامه داشته باشند با غجیم رومول غجیمش، که این برای نشانه لباس ملی خود مردم مسجد بودن که باید در صندوق همین چیزها را داشته باشند. ما کوشش کرده ایستاده ایم که جوانان دختران را به همین ساحه بیشتر جلب نماییم و از این لحاظ من به جناب عالی پیشوای ملت امام علی رحمان 100 بار تشکر میگویم که این احیا نمودن هنرها را برهمانده ایستادند. بیشتری زنان و مادران مسجح با دوختن جامعه ملی مسجحی مشغولند و البته زنان مسجحی را از اول با همین نمود لباس می شناختند. جامعه اساساً با متای اطلس و ادرس آماده می شود و این گونه لباس را در چاره‌بینی ها به بر می کنند. جامعه های از متاهای دیگر دوخته شده لباس هر روزی زنان به حساب می روند.
ин ҷомаҳо пахтагин буда маҳсулоти аз ҷиҳати экологӣ тоза ва ба тани бонувон шинаму зебо ҳастанд. дӯхтани он чанд марҳилаҳоро дар бар мегирад ва албатта заҳмати зиёдро талаб мекунад. хушбахтона бо шарофати истиқлолияти давлати дастгириҳои бевоситаи пешвои муаззами миллат мана сол ба сол рушди ҳунарҳои мардумӣ ба чашм расида истодааст ва бо дастгириҳои бевоситаи кумитаи корбозанон вазорати меҳнат муҳоҷират ва шуғли аҳолӣ грантҳои президентӣ таъсис дода шудааст ки мана ҳунармандон дастгирӣ шуда ҳунару маҳорати худро дучар намуда истодаанд ва муҳимтар аз ҳама он аст ки ҳунарҳои қадимии мо суннатҳои ниёгони мо ҳифз карда шуда истодааст ва дар ноҳияи Масчо яке аз ҳунарҳое ки бисёр аз қадим омада ба мо расидааст ва то ба имрӯз маъмул аст ва ҳунармандон имрӯз низ ҳамин ҳунарро такмил дода истоданд. ин ҳунари ҷомадӯзии миллӣ мебошад ва ҷомеаи Масчоҳиро ман бисёр хушнуд ҳастам ки имрӯз дар яке аз озмунҳои хеле бонуфузе ки дар Эрон баргузор гардид якчанд намунаи ҷомаҳои Масчоҳро ба Эрон фиристондем ки ин боиси ифтихори ҳар як бонуи тоҷик аст ва ҳунармандони мо мана имрӯз иҷа пешниҳод кардагиан зиёда аз 30 намуди маҳсулотҳои ҳунармандӣ пешниҳод карданд аз он ҷумла қуроқдӯзӣ, муҳрабофӣ, ҷомадӯзӣ, гулдӯзӣ, тоқидӯзӣ, румолчабофӣ, муҳрабофӣ, кокултупаксозӣ, чодардӯзӣ ва ғайраҳоро пешниҳод намуданд ки дар байни онҳо мехостам дар бораи ҷомадӯзӣ каме сухан гуфта бошам. ҷомаҳое ки имрӯз бениҳоят на фақат ба мардуми дохили кишвар ва хориҷи кишвар писанд омадааст аз матоъҳои ватанӣ атласу адрасҳои соф ҳамин Тоҷикистон мебошад. ин матоъе ки шумо дида истодаед матоъи атласи хуҷанд мебошад ва бонувони бо маҳорату касбияти бонувони Масчоҳӣ омода гардидааст ки дар ин як ҷома якчанд ҳунар истифода мешавад. ҳунари аввал агар пахтамонӣ бошад, баъд лагандамонӣ, баъд кӯбамонӣ ва охирон дӯзандагӣ, як-чор ҳунар яъне дар ҳамин як ҷома истифода мешавад ва бояд гуфт ки пеш аз оғози ҷома дар дохили ҷомаҳои Масчоҳӣ чун имрӯза синтафон истифода намешавад, ҳамаш чизи табиӣ аст, пахта истифода мешавад ва аз ҳама пеш ҳунари пахтағозӣ, яъне пахтае ки аз саҳро ҷамъоварӣ мекунанд, онро аз чигиташ ҷудо мекунанд. пахти табиатан тозаро дар дохили ҳамин бениҳоят нозукона тунук карда мемонанд ки аввалин кори ҳамин ҷомадӯзӣ аст ва хеле меҳнати нозуконаро талаб мекунад. бонувони ҳунарманди Масчоҳӣ чунин ҷомаҳоро бо кешбофӣ низ омода мекунанд. албатта ин аллакай намуди замонавӣ касб кардааст, вале мизоҷони зиёд дорад. ҳунарманд Лола Иззатшоева намунаи чунин ҷомаҳоро тавассути рейсмонҳои пашмин бо нақшунигори зебо омода мекунад. ҳамчунин либосҳои бачагона ва дигар маҳсулоти барои рӯзғор заруриро низ мебофад. ӯ соли 2024 гранти раиси вилоятро соҳиб гашта буд ки маблағи гирифтааш барои пеш бурдани ҳунараш ва омода намудани шогирдон кӯмак намуд. қариб 26 сол 27 сол мебофам, шогирдам мегирам, худам ришти мебиёрам, бо эҷодоти худам қити мебофам. занҳои Масчоҳиро бо ҷомаҳои Масчоҳӣ мешиносанд. хостам ки ҳамин ҷомаи Масчоҳиро ба кешбофӣ тайёр кунам ва ҳамин ҷомаро ман дар 4 рӯз бофтам. қариб 2 кило ришта рафт. ҳар яти ин катактор ман ҷидоӣ бофтам ва якҷоя ҳамаш қуш кардам ва ҳамин хел як ҷомаи хушрӯ шуд. боз ман куртаҳои ҳар гуна мебофам, мисол куртаҳои тугмадор, бачгона. гуфта метавонам ки бо ҳамин ҳунари худам зиндагиамро пеш бурдан метавонам. муҳрабофӣ аз ҳунарҳои маъмул аст ки дар ҳар минтақаи Тоҷикистон имрӯз
توسط مهره‌های رنگارنگ و گوناگون حجم محصولات‌های زیبا و افسانه‌ای را آماده می‌کنند. این نوع هنر نهایت زحمت طلب است، زیرا از چنین مهره‌های ارزان حجم یک زیبایی معجزه‌ای تیار می‌شود. امروز هنرمندان با مهره‌ها گردنبند و گوشوار و دستبند و دیگر محصولات‌ها را با صفت اعلی و مهارت خاص آماده می‌کنند. اشتراکچی چندین آزمون و فستیوال‌های سطح جمهوریوی و بین‌الخلقی صدارتماه حافظ و نمودهای زیادی گردنبندها را همراه دخترش اجرا نموده پیشکش مزاجانی زرشناس می‌کند. این هنر را او از بیبی و مادرش آموخته است و شکر از آن دارد که در تاجیکستان آباد و آزاد و زیبا زندگی می‌کند و هنرش را پیش می‌برد. خودم اساساً ساحی طب کار میکنم، لیکن من از خردی از گذشتگانم که مادرم بودن، بیبیم بودن و یا من هم دختنه، هم قراق دوزره، هم مهر دوزره، همه چیز منو می آموختن. راست دیگه ما وقتی خالی را همسایه نشینی نمی کردیم، فقط وقتی خالی ما رو در مهر بافه، در کورپچه و بالش دوزی چی بکی برای کلینچکا فرمایش بسیار میشد اجرا میکنیم. امروز من خیلی خوشبختم که در تاجیکستان به دنیا آمدیم. باور کنید وقتی که در 2012 بود یا 13 بود در جمهوری ازبکستان ما مهمانی رفتیم از طرف سفیرای تاجیکستان و سفیرای ازبکستان، راستیگه 15 مملکت جهان بود. باور کنید همین هنرهای ما را اینای فرزندامه، اینای خودم ما یکم جا رو گرفتیم. ما به هندی ها شناس شدیم، به همین 15 مملکت جهان شناس شدیم. در همونجا من از پیشوای ملت سرفراز گردیدم که چنان پیشوای ملت داریم که در 15 مملکت جهان یکش برای آب داد میگفت، یکش برای زمین داد میگفت، ما جا نداریم میگفت. نه که من امروز شکرانه از خاکش میکنم، شکرانه از آبش میکنم. من شکرانه میکنم که چنان پیشوای ملتی با ننگ و آر و ناموس دارم که تمام مردم تاجیکستان آسوده زندگانی کرد، آسوده خورده استاده، آسوده کارش را برساده. من 12 سال رئیس خواجگی دهقانی شدم خودم. امروز من از این هنرهایی که هنرهای مردمی را پیشوای ملت، هنرهای کهنه را انعنه کردم و یادم. من در 2024 گرانت پرزیدنتی به پیشنهاد کردیدم 50,000 با. این برای عروسا، این مهره برای عروسا زکات میکنن. راست دیگه ما اینو به دخترچم بعدی کار بیگاهی آمده 1 ماه به بود میکنیم و یا پیشتر زکات میکنن، چه که کارش بسیار وزنینه. راست دیگه ما از کار میبرویم و میشنیم همین مهره رو ما بود میکنیم به قد عروسا همین زکات. همین 800 سومون 700 سومون عروسا اومده میخرن، بری عروسیاشون میگیرن. ما همین در لباس خودش اگر خواهد میدوزیم، نخواهد هم تا در گردنش میاندازه. نگار اکرامزاده نیز مهرباف است. او کار را نخست از نقش آفری آغاز می کند. هر یک محصولاتی که فرمایش می شود اول در ذهنش، بعد در روی کاغذ و سپس در عمل اجرا نموده دسترس مزاجانش می کند. گردنبندهای آماده نموده او از مرز کشور به دولت‌های خارجی رفتند. ایجاز دستانش از تخیلات بوی و ایجادکاری این هنرمند جوان درک می‌دهند که نهایت زیبا و افسانه‌ای‌اند. این هنر رو از خردی از مادرم آموختم و در وقت‌های خالگی به این مشق، به این هنر شغل می‌ورزم. بر برابر این هنر رو آفریدن نقش آفریدن میکنم. از اول اینا رو میکشم در ورق، همش رو بر برابر حساب میکنم، مثل خودش میکشم، برای اینکه اگر این یک خطاگی شود نقش پره و صاف نمیبیاد. برای همین ویران میشد. برای همین برای آسان شدن کار خودم اول در ورق میآفرم اینها رو. مشکلش در آن که اگر گفتی همین اگر حساب کتاب نکنی
به حساب کتاب اگر کنید خطا میبید. برای همین این هنری از حد نازک می باشد. برای همین بسیارتر همین کنجک را آماده میکنم، یعنی گردنبندی میلی با دستبانش، با گوشوارهاش، حقانی مهره های با صفت، رشته های با صفت، یا که لسکه ها برام دیگه سخت به قوت استفاده میبریم. در این کار فقط چیزهای با صفت باید استفاده بریم، برای اینکه برای دور زمان استفاده بردنش چیزهای خوب استفاده بردن در کار. در مردم خیلی میگویند بهترین تحفه‌ای که میکنی تحفه به دستان خودت است، برای اینکه حقانی مهنتش با صفت‌های با قدر است. چون زنان منطقه‌های دیگری کشور با عنوان مسجوحی نیز پرهنر و زیبای آفر هستند. اصلاً این مادران اکثریت در صحرا کار میکنند، ولی از هنر و هنرمندی هیچگاه دور نمیمانند. هر یکی در برابر سرشته کردن کارهای اساسی و خواجگیداری یگان نوع هنر را نیز بلدند که شایسته تحسین و آفرین هاست. صدف ماه صبور و از قبیل همین مادران است و 35 سال این جانب با هنرمندی مشغول بوده نمودهای زیادی هنرها را میداند. بیش از 50 نفر شاگرد دارد که امروز هر کدام مستقلانه زندگی خیش را با هنر پیش میبرند. سی 5 سال میشد که به هنرهای مردمی مشغول هستم. به یک مرد 40 هنر کم گویند، اگر من میگم به یک زن 70 هنر کم. زن باید که همه دان، همه فهم با فرهنگ باشد، هنرمند باشد، هم بچهش را تربیت کند، هم کار زندگیش را پیش برد، هم هنرمندی کند و از پشت هنرمندی زندگیش را پیش برد. برای همین زنهای مچه به اینکه به غیر کارهای صحرا باز هنرمند هستند. قراق دوزی، گل دوزی، کش بافی، جیهک بافی، همین هنرها رو میکنند. جام دوزی، کورپچه، بالشت، قراق دوزی، همینا گفتم. از همین هنرها مردم مسجد از هنر بایست. هر هنری که از هنرهای مردمی گوید شکرش از زنهای مچه میابید. ما به این فخر میکنیم که زنهای مچه ما زنهای هنرمند با فرهنگ. اینا از جمله هنرهای خودم، همین قراق دوزی، گل دوزی، همینا همش محصولات دستی خودم که همینها را به هوس به مهر دختر برآورده در چهاربینیا در برنامه ها اشتراک میکنم، صاحب جایهای سزاوار میشم. رحمتی مادرم هنرمند بودند. این میراث مادری از مادرم آموختم. اینا هنرهای رحمتی مادرم هستند که بعد از سر مادر ما اینها رو دوام دادیم. با شاگرد دارم، قریب 50-60 شاگرد دارم. 10-20 قبول میکنم از خانه، همونها رو یاد میدیم. شکر شاگردارم هنرمند هستند. دخترای دهات همش قریب که هنرمنده. بله، شخص هنرمند در هر دور و زمان لایق آبرو و اعتبار بود و صدرنشین و هیچگاه خار نگشته و همیشه دست بالا بود. امروز نیز به شرافت صاحب استقلالی کشور صاحبان هنر معرکه آرا و گل سری سبد محفل ها هستند، زیرا با ایجادیات بای و محصول دستان پر اعجازشان زندگی ما را رنگین و حیاتمان را نشاط می بخشند. در این ردیف زنان و بانوان مسجد نیز با هنر و صنعت محل خود خاص در جهان نامور گشته از پس هنر والایشان زندگی شایسته می بینند.